السلام علیکم، میں تہاݙا اپݨا بلال، تساں ݙیہدے پئے ویلا جٹ۔ اللہ پاک دے کرم تے فضل دے نال اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیسے بھئی تہاکوں پڳو دے بارے، بھئی اساں ہݨ بݨیندے پئے ہیں تے بارش آئی پئی ہے نا، اسے تلے دا پیاں تلک نہ ونڄاں۔ پڳو دے بارے ݙسیسوں بھئی اساں بݨیندے پئے ہیں، سیزن ہے نا ہݨ کݨکاں دا، بݨا گھنوں بھئی ݙو، اوندے بارے تہاکوں ݙسیسوں۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں کوئی لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ حالے ساکوں آئیڈیا نہیں ہے بھئی ویڈیو کیویں بݨاوݨی ہے، ول وی ساکوں تہاݙی سپورٹ چاہیدی ہے۔ ہݨ کریندے پئے سے ویڈیو شروع۔ اے جی ہے ساݙا پڳو، کسی، پڳو آہدے سے، کسی وی آہدے سے۔ اے ہݨ اساں تے روٹر مار کے سڑک ہی چلو کھلی تھی ڳئی، تے سڑک کھلی تھی ڳئی۔ اے چلو روٹر مری ویسی، پڳو نواں بݨ ویسی۔ اکثر پاݨی لڑھ ویندا ہے نا پڳو، اکثر پاݨی لڑھ ویندا ہے۔ بھئی پاݨی لاؤ نا ول، او چھوٹے چھوٹے پراݨے پڳو جو ہن، ایݙو مورا تھی ونڄے، ایݙو مورا تھی ونڄے، ول بندہ کوئی تنگی تھیندی ہے، ول کاہی چا کے، اینوں بندہ چلو بے فکر ودا رہسی، نواں پڳو ہے، کوئی ٹینشن کائنا ہوسی۔ بھئی اڳے پاݨی لڑھ ویندے نا، ہک مورا سوراخ ہوندا ہئی، پراݨے پڳو جو ہن، چوہے شوہے ودے رہندے نا ول۔ اوندی وجہ توں اللہ سا آکھیا چلو ہݨ کݨک دا سیزن ہے، بھئی بݨاؤں چا ول تنگی تھیسی، 24 گھنٹے بھئی پاݨی لڳݨا، ول ایں تھیوݨا، اوں تھیوݨا، ول اے ہووے ول تنگ تھیوں کھڑے ول، ول اے سوچوں ہا کہ یار پڳو بݨا ݙیوں ہا۔ تے ہݨ اے تاں تنگی نہ تھیوے ہا۔ چلو خیر۔ اتھوں وی اے ٹکی شکیاں پو رکھیاں ہوئیاں ہن، بھئی توا پٹو تے ونڄو پئے بس۔ توا پٹو بھئی، اس سائیڈ تے پاݨی لاوݨے، اے والا توا ہݨ کیویں پٹا پیا، ہݨ اس سائیڈ تے لاوݨے، اے پٹ چھوڑ، اس سائیڈ تے لاوݨے، اے پٹ چھوڑ۔ اے ماحول ہݨ اے ایسا ایسا نا ہݨ اے پڳو نواں بݨویندے ہیسے۔ انشاءاللہ دھپ وی ہݨ نکل آئی ہے تھوڑی تھوڑی، تقریباً ادھا گھنٹہ بارش آئی ہے، اللہ کرے ول نہ آوے، نقصان ہے۔ تے ہݨ اے سورج نکلا کھڑا ہے، اے سورج کھڑا ہے نکلا، اے سورج نکلا کھڑا، اللہ خیر کریسی۔ ہݨ چلو کوئی کاہ شاہ کرے نے۔ اے ݙیکھو نواں پڳو بݨا رکھے وی آئی پی۔ چلو سڑک کھلی تھی ڳئی، اے پڳو چلو بݨ ڳیا، ٹینشن ختم تھی ڳئی۔ تقریباً اساں سارے بھئی زمین دی پراݨے جیڑھے نالے ہن، پڳو ہن، اساں انہاں کوں ساریاں کوں نا بھن کے تے دوبارہ بݨائے۔ اساں آکھیا بھئی چلو اے ہک لکھ کم ہے نا، تھی ویسی۔ تے ہݨ انشاءاللہ ہݨ سارے، ہݨ کجھ اے بݨا پیا ہے، ٻیا اݙو وی بݨائے۔ ہݨ سارے ہولے ہولے لڳے کھڑے ہیں، انشاءاللہ بݨ ویسن۔ ایہا ادھے تے زیادہ بݨ ڳئے ہن، بس ایہا پئن تے اللہ خیر کریسی، اے بݨیندے پئے ہیں۔ بݨا کے ول پاݨی چھوڑ ݙیسوں، کݨک شݨک دی وی کوئی پاݨی شاݨی لڳݨ والا ہوسی نا، ول تنگی شنگی نہ آسی۔ کماند کوں اس وجہ توں ہتھ لائے سے، اے ہتھ لڳا پئے بھئی اے جوار ہے، اے صرف کلا کھڑا جوار دا۔ اساں آکھیا چلو ایندے وچوں نا بھئی جوار ہی ہوسی، کماند ہی ہوسی تے پرالی وی ہوسی، ترے چیزاں ٹکݨیاں اساں۔ بھئی اگر کلی جوار وڈھیسوں، اے پرالی ٹکیسوں، ساݙا بھئی جلدی جلدی گھاہ مکسی۔ حالے برسین نکی نکی ہے پئی، اتنی اتنی نکلی پئی ہے۔ تے حالے اوکوں تقریباً 15 ہک ݙیہاڑے، مہینہ دیر ہے۔ 15 ݙیہاڑے زیادہ زیادہ ہوسی تے 20 ݙیہاڑے ہو ویسی۔ اساں آکھیا چلو ترے چیزاں نا تھوڑی ٹک تے کم چلائی کھڑے ہیں، وی آئی پی کم۔ وی آئی پی کم چلا کھڑا ہے، تھوڑا تھوڑا اݙو، تھوڑا او تھٻا، او تھٻا، او ہولے ہولے بھئی او تک اللہ کریسی ول تیار تھی آسی۔